ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. كەچۈرۈڭلار ۋەتەنداشلار، بۈگۈن ئىككى كۈندىن بېرى ئارىسالدا. بىرى چىشىمنى تەكشۈرتىمەن دېدىم، ئىككىنچىسى كېسەل. كېسەل تەكشۈرىدىغان ۋاقىت دېدى، ماقۇل دەپ كېسەل تەكشۈرتتۈم ۋەتەنداشلار. سىلەرنى ساقلىتىپ قويدۇم، مېنى كەچۈرۈڭلار. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز مۇنداق، ئۈچ كۈندىن بىركى لېكسىيەلەر. ئۇنىڭ ماۋزۇلىرى، مەسىلەن، ئامېرىكا ئاۋام پالاتا ئەزالىرى بېيجىڭغا زىيارەتكە كەلدى. جۇڭگو تەرەپكە ئىنتايىن مۇھىم سىگنال بەردى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 22-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. 22-كۈنى ئامېرىكا ئاۋام پالاتاسى ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭغا زىيارەت كەلدى دېسىڭىز، ئولتۇرىدىغان ئورۇندۇقۇمنىڭمۇ تايىنى يوق، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. كەلدى دېسىڭىز، 19-كۈنى، 9-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ تېلېفوندا سۆزلەشتى، ۋەتەنداش. شۇنىڭ كەينىدىنلا بۇلار بېيجىڭغا كېلىپ، بېيجىڭدا زىيارەتكە چۈشۈپ، ناھايىتى مۇھىم سىگنال تارقاتتى، دېدى. مەسىلەن، رېيتېرس نېمە دەيدۇ بۇ توغرا دېسىڭىز مۇنداق. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ بىر گۇرۇپپا ئەزالىرى بېيجىڭغا زىيارەتكە كەلدى. جۇڭگو دۆلەت ۋەزىرى لى چاڭغا مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو دەرىجىدىن تاشقىرى ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋەتلىرىنى مۇقىملاشتۇرۇش جەھەتتە تەدرىجىي تەرەققىيات ئېرىشىشكە ئەگىشىپ، دۇنيا بويىچە ئىككى چوڭ ئىقتىساد دۆلىتى ئۇچرىشىشنى كۈچەيتىپ، قاتماللىقنى تۈگىتىش كېرەك. يەنىلا بېسىم، ئۇچرىشىشنى تۈگىتىپ، قاتماللىقنى تۈگىتىش كېرەك. يەنىلا بېسىم، قانداق بېسىم دېسىڭىز، ھازىر سەن بىلەن ئۇچرىشىمىز، سەن بىلەن سۆھبەتلىشىمىز، سەن بىلەن دىيالوگلىشىمىز، سەن بىلەن كېلىشىم ئىمزالايمىز. مەسىلەن، سودا كېلىشىمى ياكى تاموژنا بېجى كېلىشىمى دېگەندەك. مۇشۇنداق پەيتتە قاتتىقلىق قىلما. يۇمشاقلىق بىلەن قايتىپ كەلسەڭ بولىدۇ. ئاخىرقى لېكسىيەلەرنىڭ داۋامىدا بۇنى كۆرۈپ ئالالايسىلەر، ۋەتەندىشىم. بۇ ۋەكىللەر ئۆمىكىنىڭ دېگەن گېپى. دۈشەنبە كۈنى ئېلىپ بېرىلغان ئاۋام پالاتا ئەزالىرىنىڭ بېيجىڭ زىيارىتى 2019-يىلدا ھېسابلىغاندا تۇنجى قېتىملىق زىيارەت. ئامېرىكا بلومبېرگ ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ۋەكىللەر ئۆمىكى جۇڭگو تەرەپ بىلەن كۆرۈشۈشتىن بۇرۇن ئامېرىكىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسى دەيۋىد پېردۇ بىلەن كۆرۈشتى. بۇ بىر خىل كۆرۈشۈش جۇمۇ، ئەۋۋەل ئەھۋال ئېنىقلاش، ئەھۋالنى ئىگىلەش ۋە ياكى ئامېرىكىنىڭ بېيجىڭ تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىغا ئورۇن، مەرتىۋە بېرىش دېگەندەك مۇشۇنداق قائىدە، نىزاملار بويىچە ئاۋۋال باش ئەلچى بىلەن كۆرۈشۈپ، دەيۋىد پېردۇ بىلەن كۆرۈشۈپ، ئېنىڭدىن كېيىن ئاندىن جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ بىلەن كۆرۈشكەن گەپ، ۋەتەندىشىم. مۇشۇ ئايدا ئېلان قىلىنغان ئىككى پارتىيە ۋەكىللىرى بۇ قېتىمقى بېيجىڭ زىيارىتى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئۆتكەن جۈمە كۈنى تېلېفوندا سۆھبەتلەشكەندىن كېيىن ئېلىپ بېرىلدى. مانا گەپ. بۇ قېتىمقى ئۆمەك دەيدۇ، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېيجىڭ تۇرۇشلۇق باش ئەلچىسى، ئەلچىخانىسى تەشكىللىگەن بىرلەشمە خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. بۇلارنىڭ زىيارىتىنى باش ئەلچىخانا ئۆزىمۇ خەۋەر قىپتۇ ھېسابتا. مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ ۋەزىرى لى چاڭ ئامېرىكا ئاۋام پالاتا ئەزالىرىدىن تەشكىللەنگەن ئۆمەك ئەزالىرىغا مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى مۇز يېرىش شەكىللىك زىيارەت تەدرىجىي ھالدا ئىككى تەرەپ، يەنى ئامېرىكا، جۇڭگو ئىككى تەرەپنىڭ مۇناسىۋىتىنى تەرەققىياتقا ئېرىشتۈرىدۇ. بۇنىڭ مەنىسى مۇز يېرىش شەكىللىك. بۇنى ئامېرىكا تەرەپ دەۋاتقىنى يوق. بۇنى جۇڭگو تەرەپ دەۋاتىدۇ. جۇڭگونىڭ ۋەزىرى دەۋاتىدۇ. جۇڭگونىڭ ۋەزىرى مۇز يېرىش شەكىللىك. دېمەك، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ھازىر ئېرىشىش باشلاندى. ئېرىش يۇمشاش باشلاندى دېدى. ئارىلىقتا تەسلىم بولدى، ئۇنداق بولدى، بوشاپ كەتتى دېگەن گەپلەر چىقتىغۇ. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا بۇ ئوتتۇرىغا چىقىۋاتقان گەپ بولۇشى كېرەك، ۋەتەنداش. لېكىن بۇنى ئامېرىكا تەرەپ ئەمەس، ھازىر جۇڭگونىڭ ۋەزىرى بولغان لى چاڭ دېگەن ئادەم سۆزلەپتۇ بۇنى، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر، مەسىلەن، شى جىنپىڭ كېسەل ئېغىرلاشقاندا قالايمىقان دورا يەيدىغان كېسەلچان كىشىنىڭ ئاقىۋىتىدەك ئاقىۋەتكە قالدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 9-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگو كومپارتىيە كاتتا باش شى جىنپىڭ بىلەن تېلېفوندا 2 سائەتتىن ئارتۇق سۆزلەشتى. ئىككى تەرەپ يېقىندا كورېيەدە ئۆتكۈزۈلگەن ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىدا كۆرۈشۈشنى، كېلەر يىلنىڭ بېشىدا بولسا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشىنى، بەلكى رەئىس شى جىنپىڭنىڭ مۇۋاپىق ۋاقىتتا ئامېرىكىنى زىيارەت قىلىشىنى بەلگىلىدى. بۈگۈن 9-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى بىر گۇرۇپپا ۋەكىللەر ئۆمىكى دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى فېدېراتسىيىلىك ئاۋام پالاتا ئەزاسى تام سمىت، يا ئادام سمىت يېتەكچىلىكىدە بېيجىڭنى زىيارەت قىلىپ، جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ بىلەن كۆرۈشتى. بۇ يەردە ھازىر شى جىنپىڭ كېسەل ئېغىرلاشقاندا قالايمىقان دورا يەيدىغان. ئۇ تەرەپتە تاموژنا بېجى، بۇ تەرەپتە سودا مەسىلىسى، ئۇ تەرەپتە تەيۋەن مەسىلىسى، بۇ تەرەپتە جۇڭگونىڭ ئىچكى مەسىلىسى. رەئىس شى جىنپىڭ بولغان ئادەم ھازىر يېتىشەلمەيۋاتقان گەپ، ۋەتەنداش. يېتىشەلمەيۋاتقان گەپ. شۇڭا بۇنى تەسۋىرلىگەن ۋاقتىدا كېسەل ئېغىرلاشتى، ئالدىغا كەلگەن دورىنى ئايرىماي يەۋېرىدىغان ياكى دورا تاللىماي دورا يەيدىغان ئەھۋالغا چۈشۈپ قالدى، دەپ تەسۋىرلەۋاتىدۇ، ۋەتەنداش. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەردە، يېقىن ئارىلىقتىن شى جىنپىڭنى كۆزىتىپ، ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى كىشىنى ھەيران قالدۇرىدىغان مۇراجىئەت ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 23-كۈنى ۋەنمى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو بىلەن ئۇچرىشىشنى تەلەپ قىلغان ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرغۇزۇلغان سابىق باش ئەلچىسى نىكولاس بورنس بېيجىڭدا ئۆزىنىڭ باشتىن كەچۈرۈش ئىشلىرى ئارقىلىق تېخىمۇ قاتتىق قول بولۇش مەيدانىغا يۈزلەندى. ئۇ مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭنى ۋە ئۇنىڭ گۇرۇھىنى يېقىن ئارىلىقتىن كۆزەتكەندە، جۇڭگو كومپارتىيەسى رايونلار توقۇنۇشىنى، ئىنتېرنېت ھۇجۇملىرى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە قىلغان ئەتكەنلىرى ئۇنىڭ ئامېرىكىنى ئاجىزلاشتۇرۇش قارا نىيىتىنىڭ بارلىقىنى گەۋدىلەندۈرۈپ بەردى. نىكولاس بورنس بېيجىڭدا 3 يىلدەك تۇرۇش بىلەن جۇڭگونىڭ قىياپىتىنى ياكى ئەسلى ۋەزىيەت قىياپىتىنى، ئۇنىڭدىكى شى جىنپىڭنىڭ ئىچكى تاشقى سىياسىتىنى كۆزىتىش ئارقىلىق چىقارغان خۇلاسە، مەقسەت پەقەتلا بىر، جۇڭگو كومپارتىيەسى ياكى شى جىنپىڭنىڭ مەقسىتى پەقەتلا بىر، ئامېرىكىنى ھەر ساھەلەر بويىچە ئاجىزلاشتۇرۇش ياكى ئاۋارىچىلىق تېپىش ياكى سۆھبەتكە يېقىن كەلمەسلىك ياكى كېچىكتۈرۈش ياكى مۇشۇ ساھەدە قاتتىق قول، قاتتىق مەيداننى ئىپادىلەش ئارقىلىق ئامېرىكىنى ھەر ساھە، ھەر قايسى تەرەپتىن ئاجىزلاشتۇرۇشنى قارا نىيەت قىلىپ پۈكتى، كۆڭلىگە پۈكتى، دېدى. ۋول كوچىسى گېزىتى يېقىندا ئومۇملاشتۇرۇپ خەۋەر قىلىپ، مۇنداق كۆرسەتتى. بۇنىڭ سۆزلىرىدىن كۆرۈۋالغىلى بولىدۇكى، بارنسنىڭ سۆزلىرىدىن كۆرۈۋالغىلى بولىدۇكى، سابىق باش ئەلچى بارنس، كەچۈرۈڭلار، بارنس يەتكۈزۈۋاتقان ئۇچۇر ئىنتايىن ئېنىق. يەنى ئۇنىڭ جۇڭگو كومپارتىيەسىگە ئاق كۆڭۈللۈك بىلەن مۇئامىلە قىلىدىغان دەۋر ئاللىقاچان ئاخىرلاشتى دېگەنلىكتۇر. دېمەك، ئامېرىكا جۇڭگوغا ئاق كۆڭۈللۈك بىلەن مۇئامىلە قىلامدۇ؟ بەلكى شۇنداق قىلىپ كەلدى. بەلكى يەنە شۇنداق قىلىشى مۇمكىن. ئېھتىماللىق ئىچىدە. بىراق، بورنسنىڭ چىقارغان خۇلاسىسى جۇڭگوغا ئاق كۆڭۈللۈك بىلەن مۇئامىلە قىلىشنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئەمدى ئۈزۈل-كېسىل ۋاز كېچىش كېرەك. ئۈزۈل-كېسىل تاشلىۋېتىش كېرەك. شۇنى دېدىكى، چىقىش يولى، بىردىنبىر چىقىش يولى شۇ يەردىكى تەجرىبىلەردىن خۇلاسىلانغان ئىنتايىن ئوچۇق ئىستراتېگىيەلىك سىياسەت بولۇشى كېرەك ئامېرىكىدا. ئۇنىڭدىن كېيىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ رادىكال ماھىيىتىگە سەل قارىماسلىقى كېرەك ئامېرىكىدا. مۇنداق قىلىدىغان بولساق، ئامېرىكىنىڭ ئۇزۇن مۇددەتلىك مەنپەئەتىگە ئۇيغۇن كېلىدۇ. ئەمدىلىكتە لى چاڭنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشى جۇڭگو يۇقىرى قاتلامدا زور ئۆزگىرىش بولغانلىقىنىڭ ئالامىتىدۇر، دەپ كۆرسىتىپ بىر ماۋزۇ قويۇلۇپتۇ. قىسقىغىنە ئىككى جۈملە سۆز. جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 23-، 22-نيۇ يوركتا ئېچىلىدىغان ئومۇمىي يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن كەپتۇ. شۇنىڭغا قارىغاندا نەچچە زاماندىن بېرى بۇ كىشى بۇ تەرەپكە كەلگەن ئەمەس. يۇقىرى قاتلامدىن تۈزۈك ئادەم ئەۋەتكەن ئەمەس ۋاشىنگتون تەرەپكە. ئەمدى بۇ قېتىم جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىدا زور ئۆزگىرىش بولغانلىقىنى كۆرۈۋېلىشقا بولىدۇكى، دەيدىكى، ۋەزىر لى چاڭ ئامېرىكىنى زىيارەت قىلدى. ئەمدىلىكتە قىسقا خەۋەرلەر، ۋەتەنداشلار. باشقا ئېغىر كۈن كەلدى. جۇڭگونىڭ ۋەزىيىتى ئۆز ئۇزۇل كېسەل كونتروللۇقتىن چىقىپ كەتتى. 9-ئاينىڭ 22-كۈنى، شاۋلىن مالىيەسى. يەنە بىر خەۋەر. جۇڭگودىن ئىبارەت بۇ كونا پاراخوت چۆكۈش ئالدىدا تۇرىدۇ. تەيۋەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا كېلىشىم ئىمزالاندى ياكى ئىمزالانسا، شى جىنپىڭ پارتلاپ كېتىدۇ. شاۋلىن مالىيەسى، 22-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. ھەربىي ھوقۇق قولدىن كەتتى. شى جىنپىڭ كىرىزىس ئىچىدە قالدى. جاڭ فېڭ شىكې، 22-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. ئىسرائىلىيە 100 مىڭدىن ئارتۇق جۇڭگولۇق ئىشچىنى، ئىسرائىلىيەدە ئىشلەۋاتقان ئىشچىنى تامام چېگرادىن قوغلاپ چىقاردى. ھەممىسى قوغلاپ چىقاردى. ئۈمىد ساداسى، 9-ئاينىڭ 22-كۈنى. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى، ئىسيان. ئۈندەش، شى جىنپىڭ مەيداندىن كېتىدىغان بولدى. شى جىنپىڭ سىياسەت مەيدانىدىن، قىسقىسى، جۇڭنەنخەيدىن كېتىدىغان بولدى. بېشارەت بەردى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى. بېسىم تاغدەك زورايدى. شى جىنپىڭ ئەمدى قاتتىق مەيداندا تۇرالمايدىغان بولدى. رېنمىنرىباۋ، 9-ئاينىڭ 22-كۈنى، يۇتۇب. ئىچكى موڭغۇلىيە دائىرىلىرى ئەمدى بىرىنچى بولۇپ دەنا تەكشۈرۈشكە ئۆتتى. 2017-يىلدىن باشلاپ ئۇيغۇرىستاندا دەنا تەكشۈرگەن. ئاقىۋەت نېمە بولدى؟ ئىچكى ئەزانى كېسىپ ئېلىش، بەدەندىن بەدەنگە يۆتكەش ۋە ئەتكەسچىلىك بىلەن بازاردا سودا قىلىش. ئەمدى نۆۋەت ئىچكى موڭغۇلغا كەلدى. تىبەتتە قاچان باشلاندى؟ بۇ ئىشتىن تازا خەۋىرىم يوقكەن، ۋەتەنداش. ئىجتىمائىي تەقسىمات رولىنى يوقاتتى جۇڭگودا. كىرىزىس كۈنسايىن ئېغىرلاشتى. مالىيە تورى، 9-ئاينىڭ 23-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. پارتىيە مەتبۇئاتلىرى ۋە ئازادلىق ئارمىيە گېزىتى بىرلىشىپ شى جىنپىڭنى ئۇزىتىپ قويدى. يەنى ھازىر شى جىنپىڭ كېتە كەتمەي تېخى 10-ئاي دېدىغۇ، تۆتىنچى ئومۇمىي يىغىن دېدىغۇ. شۇ ئارىلىقتا ھازىر پارتىيە گېزىتلىرى، ھەتتا ئازادلىق ئارمىيە گېزىتى ماقالە ئېلان قىلىپ، خەير ئەمسە شى جىنپىڭ دېگەندەك مەزمۇندا ماقالە ئېلان قىلىپ تارقاتقان گەپ، ۋەتەندىشىم. بۇ 9-ئاينىڭ 23-كۈنى، كۈلرەڭ ماھىيەت، جاڭفېڭ. يەنە بىر خەۋەر، بىرلەشكەن دۆلەتلەر قۇرۇلغانلىقىنىڭ 8 يىللىقىنى خاتىرىلەش مەزمۇنلىرى. ئۇ سەھنىگە چىقىپ نۇتۇق سۆزلەيدۇ. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 23-كۈنى ۋەنۋى تور بېتى ئېلان قىلىندى. ئۇ دېگەن كىم دېسىڭىز، ھازىر بۇ ھوقۇقمۇ خەلقئارا تەقسىماتتا قالتىس بولىدىكەن-دە، ۋەتەنداش. ئۇ كىشى سۈرىيەنىڭ سەرا پىرېزىدېنتى، دۆلەت باشلىقى سەرا بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا سەھنىگە چىقىپ نۇتۇق سۆزلەيدۇ دەيدۇ. بۇنى ئاخىرىدا بۇلار تەسۋىرلىگەن خەۋەر نېمە دەپتۇ دېسە، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ يېڭى ئوتتۇرا شەرق سىياسىتى. يەنى يېڭى ئوتتۇرا شەرق سىياسىتى دېگەن ئوتتۇرا شەرقتىن يەنە بىر يوچۇق ئېچىشتى. ئەمدى سىز بىلەن بىز دىققەت قىلىدىغان بىر نۇقتىمىز، ئۆزىمىزگە مەلۇم بولغان ھېلىقى-ھېلىقى سەۋەبلەر بىلەن ئېيتقاندا، ئەخمەت سارا سۈرىيە بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا نۇتۇق سۆزلەشكە ئورۇن بېرىلسە، ئۇنىڭ ئورنى گەۋدىلىنىشكە باشلىدى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ تۈگىدىما؟ ئەمدىلىكتە سىلەرگە سۆزلەيدىغان خەۋىرىمىز مۇنداق. بۇنىڭغا دىققەت قىلىسىلەر. بىز نېمىشقا دىققەت قىلىسىلەر دېسەم، بىز سىلەرگە سۆزلىگەندە 8-ئاينىڭ 20-كۈنى سۆزلىگەن ئىدۇق، ۋەتەنداش. ئۇنىڭدىن ئاۋۋال 8-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئۇچراشتى، ۋەتەنداش. كۆرۈشتى ئۇلار. شۇ كۆرۈشۈشتىن كېيىن ئېيتقاندا، ھازىر شى جىنپىڭ 8-ئاينىڭ 20-كۈنى لىخاسانى، تىبەتنى زىيارەت قىلدى، ۋەتەنداش. شۇنىڭدىن كېيىن ئۆتۈپ كەتتى، ئەمدى تۈگىدى. ئەندىكى ماۋزۇغا قارىسىڭىز، شى جىنپىڭ شىنجاڭدا ھەربىي تەرەپ بىلەن كۆرۈشتى. ئارمىيەنىڭ ئىككى نەپەر باشلىقى نەق مەيداندا كۆرۈشۈشتە بىللە بولالمىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 23-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيە كاتتا باشى شى جىنپىڭ ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ شىنجاڭدا پائالىيەتكە قاتناشتى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا پائالىيەتكە قاتناشتى. شىنجاڭ ھەربىي رايونىنىڭ قوماندانى ۋە سىياسىي كومىسسارى كۆرۈشۈشكە قاتناشمىدى. كىشىلەر بىر چاتاق چىقتىمۇ دەپ گۇمان قىلىشقا باشلىدى. شىنخۇاشې تور بېتى مۇنداق خەۋەر قىلدى. 9-ئاينىڭ 23-كۈنى چۈشتىن كېيىن شى جىنپىڭ مەركىزىي كومىتېت ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ شىنجاڭدا ئاپتونوم رايون قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش پائالىيىتىگە قاتناشتى. بىز تىبەتكە لىخاساغا بارغاندا خەۋەر قىلىپ نېمە دېگەنتۇق؟ شى جىنپىڭ شىنجاڭدا قاچان خاتىرىلەيسىلەر؟ شىنجاڭغا كىم بارىدۇ؟ مەركىزىي كومىتېتتىن مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كىم بېرىپ كىم خاتىرىلەيدۇ دېگەنتۇق. بۈگۈن بۇ يەرگىمۇ شى جىنپىڭ ئۆزى يېتىپ كەلدى. لىخاساغا ئۆزى يېتىپ كەلدى. بۇ يەرگىمۇ ھەم شى جىنپىڭ ئۆزى يېتىپ كەلدى. دىققەت نۇقتىسى مۇشۇنىڭغا قارايسىز، ۋەتەنداش. شۇ كۈنى چۈشتىن كېيىن شى جىنپىڭ ئۈرۈمچىدە تۇرۇشلۇق ھەربىي قىسىملارنىڭ مايوردىن يۇقىرى دەرىجىلىك كادىرلىرى، ئوفىتسېرلار بىلەن كۆرۈشتى ۋە ئۇلار بىلەن بىللە سۈرەتكە چۈشتى. تىبەت بىلەن ئوخشاش. تىبەتتىمۇ شۇ يەردە تۇرۇشلۇق ھەربىي قىسىملارنىڭ مايوردىن يۇقىرى دەرىجىلىك ھەربىي ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشكەن. بۈگۈن ئۈرۈمچىدە، شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ھەم شۇنداق كۆرۈشۈشنى باشتىن كەچۈردى دەيدۇ ۋەتەنداش. ياكى كوللېكتىپ ھالدا سۈرەتكە چۈشتى. كۆرۈۋېلىشقا بولىدۇكى، بۇ سۈرەتتىن شىنجاڭ ھەربىي رايونىنىڭ ئەسلى قوماندانى لياۋلىن جۇڭجياڭ، ئەسلى سىياسىي كومىسسارى ياڭ چىڭجۇڭ جۇڭجياڭ، ئىككى نەپەر يۇقىرى دەرىجىلىك ھەربىي ئەمەلدار بۇ كۆرۈشۈشكە قاتناشمىدى. جۇڭجياڭ دېگەن ھەربىي ئۇنۋاننىڭ نېمە ئىكەنلىكىنى بىلەلمىدىم، كەچۈرۈڭلار. بۇ كۆرۈشۈشكە قاتناشمىدى. بىرى قوماندانى، ئىككىنچىسى سىياسىي كومىسسارى. تىبەتتىمۇ شۇنىڭغا ئوخشاش، خۇددى شۇنىڭغا ئوخشاش. بىرى قوماندانى ۋاڭ كەي، ئىككىنچىسى سىياسىي كومىسسارى. كۆرۈشۈشكە قاتناشتۇرۇلمىدى. تىبەتنى كۆرۈشۈشكە قاتناشتۇرۇپ سەۋەبى نېمە دېدى. بىر نەرسە دېيەلمىدى. بۇ يەرگە كېلىپ كۆرۈشۈشكە قاتناشمىدى، چۈنكى بۇلار ما شىڭرۇيدىن مەسىلە چىقتى، شۇنىڭغا مۇناسىۋەتلىك بولسا كېرەك دېدى. قىزىق گەپ. تىبەتتە كۆرۈشۈشكە قاتناشمىدى، سەۋەبى يوق. ئەجەبا شىنجاڭدا كۆرۈشۈشكە قاتناشمىسا، ما شىڭرۇيدىن مەسىلە چىققانلىقى ئۈچۈنمۇ؟ ئويۇن بۇنداق ئاددىي بولمىسا كېرەك. ھازىر بۇ يەردە كېلىۋاتقان، كېتىۋاتقان سىياسىي ئويۇن تىبەتتە ھەربىي، شىنجاڭ ئاپتونوم رايونىدا ھەربىي دۆلەت بايرىمىنى خاتىرىلەش، ئومۇميۈزلۈك خاتىرىلەش ئۇ. مەخسۇس ھەربىي قىسىملارنى خاتىرىلەيدىغان قائىدە يوق. جۇڭگو گۇڭچەنداڭنىڭ تارىخىدا بۇنداق قائىدە يوق. سەۋەب نېمە؟ بۇ ئىشلارنىڭ ھەممىسى خەلقئارا سىياسەتكە مۇناسىۋەتلىك، ۋەتەنداش. 8-ئاينىڭ 15-كۈنى نېمە دېدۇق؟ پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن ۋلادىمىر پۇتىن كۆرۈشتى. شۇنداقمۇ؟ 8-ئاينىڭ 12، 13-كۈنى ئامېرىكا قوشما شتات دۆلەت مەھكىمىسى قاتتىق، قاتتىق ماقالىلارنى ئېلان قىلدى. مەسىلەن، كىشىلىك ھوقۇق توغرىسىدا. شۇنداقمۇ، ۋەتەندىشىم؟ ئاشۇنداق كېلىۋاتىدۇ. ئەمدى ھازىر بىر ئاي ئۆتكەندىن كېيىن، 8-ئاينىڭ 20-كۈنى لىخاسا، 9-ئاينىڭ 23-كۈنى ئۈرۈمچى. ئۈرۈمچى ھەربىي قىسىم، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار. شى جىنپىڭ يەنە شۇ كىشى. لىخاساغا بارغان ۋەكىللەر ئۆمىكىنىڭ باشلىقى ۋاڭ خۇنىڭ. ئۈرۈمچىگە بارغان ۋەكىللەر ئۆمىكىنىڭ باشلىقى شى جىنپىڭ ئۆزى. مەسىلەن، بىر ئوبزورچىنىڭ يازغان خەۋىرىدە، ئالاقىدار تەرەپ مەتبۇئاتلىرىدا، مەسىلەن، شىنجاڭدا ھەر بىر رايوننىڭ كومىسسارىدىن ۋە ياكى قوماندانىدىن بىر مەسىلە چىقتى دېگەن خەۋەر ھازىرغىچە ئوتتۇرىغا چىقمىغان دەيدۇ. ھازىر بۈگۈنمۇ يوق. ھەم بۈگۈن مۇنداق مەسىلە چىقتى دېگەن گەپ يوق. پەقەت ئوبزور شۇ ئۆزى تەھلىل قىلىپ، ئېھتىمال ما شىڭرۇي بىلەن مۇناسىۋەتلىك بولسا كېرەك دەپ. ئۇنداق قائىدە يوق. تەگى-تەكتى ئېيتسىڭىز، بۇ ئىش خەلقئارا مەسىلە، ۋەتەنداش. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى تەنقىد قىلدى. غەززادا گۆرۈگە ئېلىنغانلارنى قويۇپ بېرىشنى تەلەپ قىلدى. يادرو قوراللىرى ۋە بىيولوگىيەلىك قوراللارنىڭ تەھدىتىنى يوقىتىشنى چاقىرىق قىلدى. چوڭ سىياسەتچىكەن. مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەنقىدلىگەندە، سەن جايلاردىكى توقۇنۇشلارنى بىر تەرەپ قىلالمىدىڭ دەپ تەنقىدلەپتۇ پىرېزىدېنت دونالد ترامپ. ئاناندىن كېيىن ئاخىرىدا يەنە بىر ئىپادە بىلدۈرۈپ، دونالد ترامپ شۇنداق ئىپادە بىلدۈرۈپتىكى، ئىككىنچى بىر خەۋەردە، ۋەتەنداش، پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو ئامېرىكا سودا كېلىشىمىنى ئىمزالاش شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشنىڭ ئالدىنقى شەرتىدۇر. مەن سەن بىلەن كۆرۈشىمەن. بەلكى سەن بىلەن ياكى جۇڭگو بىلەن ئامېرىكا كېلىشىم ئىمزالاش كېرەك. سودا كېلىشىمى. مەيلى تاموژنا كېلىشىمى. ئىمزالىماي تۇرۇپ مەن سېنىڭ بىلەن كۆرۈشۈشۈم مۇمكىن ئەمەس. ئەگەر بۇنى ئىمزالاپ بولىدىكەنسەن، ئىمزالايدىكەنسەن، مەن مۇشۇ يىلنىڭ ئاخىرىدا كورېيەدە ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىشىش يىغىنىدا سەن بىلەن كۆرۈشۈشۈم مۇمكىن. دېمەك، ئۆتكەنكى ئىپادە بىلدۈرۈشلەردىن بۇ ئىپادە بىلدۈرۈش ھازىر مەيدانى قاتتىقلىشىپ كېلىۋاتىدۇ، ۋەتەنداشلار. قاتتىقلىشىپ. دېمەك، ئالدىنقى شەرت، سەن شى جىنپىڭ، مەن بىلەن كۆرۈشمەكچى بولساڭ، ئىمزا قوي. سودا كېلىشىمىگە ياكى تاموژنا بېجى كېلىشىمىگە ئىمزا قوي. ئىككىنچى مەسىلە، ئاندىن قاتتىق گەپ بولۇپ كەلگىنى، بىر ئاي، توپتوغرا 30 كۈن دەڭ، ۋەتەنداش. توپتوغرا 30 كۈن، 8-ئاينىڭ 20سى لى قالسا، 9-ئاينىڭ 20سى دەۋرى، 23 ئىكەن. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى. بۇ يەردە شى جىنپىڭ بۇ يەرگە زىيارەتكە كېلىدۇ، ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ. ئۇنىڭ ئىچىدە ھەربىي ئەمەلدارلار بار. خوش، تەبرىكلەش، دۆلەت بايرىمىنى تەبرىكلەش، ئۇ ئومۇميۈزلۈك، مەخسۇس ھەربىيلەرنى تەبرىكلەيدىغان قائىدە. ئۇنداقتا بۇ يەردە نېمە ئويۇن بار؟ مەسىلەن، خەلقئارا بېسىم ساڭا قانداق كېلىۋاتىدۇ؟ گەپ بار مۇشۇ يەردە.